السلام علیکم، کیا حال ہن سنگت؟ ٹھیک ٹھاک، طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہوسن اور خیر خیریت نال ہوسن۔ یار، اڄ کل نا ݙوجھی ݙیہاڑی ہے، تریجھی، تے طبیعت سیٹ کائنا ہئی، تے ایتے ڳالھوں کترا سلو وی ہاسے پئے، تے اوندے بعد جیڑھا اتھاں نزلہ زکام ہئی، الحمدللہ او ٹھیک تھی ڳئے، خیر خیریت ہے پئی۔ تے باقی سنگت انشاءاللہ، تے اے ٹریلا ہے پیا، اے سامݨے فرشا ہے پیا، تے اے نا پرایا کل چا آیا سے فرشا، تے کل ایݙو چڑھکے والے پاسے کٹ گھدی ہاسے، تے او کٹ کل چاتی وی سے، تے ولا مطلب ہے جو گھر ہی سٹ گھدی سے، تے ولا اے انہاں دا فرشا پچاوݨا ہئی۔ تے اساں آکھیا کیوں نہ فرشا وی پچاؤں تے سنگت کوں وی ݙکھا گھنوں۔ تے ہݨ ݙیہدے چڑھکی والی سائیڈ تے، چڑھکی والی سائیڈ دا تہاکوں انشاءاللہ ماحول ݙکھیندے ݙلسوں تے اساں آپ وی ݙیہدے ݙلسوں۔ چلو اساں اتھے کھڑ کے نا سنگت کوں چلو کجھ نہ کجھ ݙکھا گھنوں۔ تے ماشاءاللہ اے ساݙی نہر دا کم تھیندا پئے سنگت، ݙیہدے پئے ہوسو۔ تے ٻہوں ہی بہترین، ٻہوں ہی سوہݨی لٹھڑی جیڑھا ہے نا، ایندے اتوں آندی پئی ہے۔ تے اے نہر ہے پئی سامݨے، ایندے اتوں اے لٹھڑی آندی پئی ہے، کیونکہ جو مینہ جھڑ آلا جیڑھا ایندے چ پاݨی ہوندے نا، سارا ایݙو پچادھ دا مطلب ہے نہر اچ ول ویندے، نہر ایں وجہ کے ترٹ ویندی ہے۔ تے اے وی آندی پئی ہے، تے فرشا وی ݙول پچیندے ہیں پرایا، تے ماحول وی تہاکوں ݙکھیندے ہیں انشاءاللہ۔ تے اڄ کل یار سنگت کترا ڈھلے ہن، کوئی فالو شالو یار کیتا کرو، کوئی لائک شائک ݙتے کرو، کوئی چنڳا چنڳی سپورٹ کیتی کرو سنگت۔ جیں ساݙے چینل کوں اڄ تک سبسکرائب نہیں کیتا، تو جلدی جلدی سبسکرائب کر گھنے۔ ولا کرنے مزیدار ویڈیو شروع۔ سنگت ماحول ݙیکھو، تے بڑا ہی ماحول ہے تے ماشاءاللہ۔ نزدیک ساݙے پل ہے، پنجاب کراس کرݨی ہے۔ اڳوں وی تہاکوں ماحول ݙکھیندے، ٹینشن بالکل نہیں ہے۔ یار، اساں نا پل تے پہنچ چکے ہیں میرے دوست۔ میرے سنگت، میکوں اے سمجھ نہیں آندی، اے جیڑھی لائن پئی ہے، پتہ کیا چیز ہے پئی، ایݙی وݙی لائن ہے پئی، جو وی پاݨی شاݨی ٹپے دے ہوسن۔ اے سنگت ماحول ہے کہ ماشاءاللہ بہت اچھا ہے پیا۔ تے تہاکوں وی انشاءاللہ ݙکھیندے، ٹینشن بالکل نہیں گھنݨی، ماحول تہاکوں وی ݙکھیندے۔ سنگت پچادھ دا ماحول ہے پیا، ݙیکھو کتنے بہترین ماحول ہے پیا، جو نا پٹھان پیندے۔ اتھے وی سارے ٹبے ہن پئے، ݙیہدے پئو، سارے دے فل ٹوٹل سارے ٹبے ہن پئے سنگت۔ سنگت ماحول ݙیکھو، اے نا سامݨے سرمی راہی پر، تے کیونکہ نہر ہے کوئی نہ، بس تھوڑا بہت کھیتی باڑی وچ غریب کیتی پن، اے ساری سرمی سرمی ہے پئی۔ تے سامݨے گندم وی ہے پئی، سارا نظام ہے پیا، سارا کم سارا فرش ہی ودے کوئی نہ۔ آپ فرشا پتہ نہیں چلا۔ چلو، یہی ماحول دا سنگت ݙکھیندے، ٹینشن بالکل نہیں گھنݨی۔ پہلے یار اساں نا لہا کے فرشا ول آئے، ݙیہدے پئو خالی ٹریکٹر نظردا پیا ہوسی تہاکوں۔ تے فرشا چیندا اڄ اساں اوکوں ݙے آئے ہیں، اوکوں آکھیسے مہربانی چاچو تہاݙی، thank you. تے اساں لہا کے ہݨ ونڄے ونڄاسے۔ چلو اساں آکھیا سنگت کوں وی ݙسا ݙیوں تے سنگت کوں ماشاءاللہ ماحول وی ݙکھا ݙیوں۔ پتہ ساݙی سمجھی کھڑے رہو سنگت، ساݙی کائے نہیں، اتھوں دے مسافر ہیں۔ چڑھکی والے لو you تھی ڳیا، اگر چڑھکی دے میرے فین ہن پئے تے لو you تھی ڳیا، thank you بھائی۔ تے اڄ تہاݙے شہر دا چکر شکر لائی ویندے ہیں، لو you تھی ڳیا، لو یو۔ تے باقی انشاءاللہ اڳوں دا ہی ولا تہاکوں ماحول ݙکھیندے ہیں۔ ساݙی پنجارو، ساݙی گݙی، یعنی کہ ساݙا ماݨ تیار ہے پیا، تے سٹارٹ کھڑے پیا۔ تے ملدے ہیں تہاکوں انشاءاللہ ݙکھیندے ہیں۔ یار ساݙی اتنی طبیعت اڄ صحیح کوئی، اے ساݙی شکل کوں ݙیکھ کے وی پتہ لڳدا پیا ہوسی کیا ہے کیا نہیں، ٹھیک ہے۔ تے باقی انشاءاللہ ماروں کک۔ چلو کک مارا جاتا ہے۔ لڳ ڳئے سی ݙوجھا۔ ݙوجھے سنگت ہو جاندے میرے، میرے خیال وچ چوتھا ہی ساکوں لاوݨا پئے ٹرپ۔ چلو چوتھا لا ݙیندے ہیں۔ تے نا سلو ریس، یعنی کہ میں ریس ہتھ والا ہی نہیں ݙتی دا، نہ ہی پیر والا ݙتی دا۔ سلو ریس وچ ویندا پئے۔ ویندا ݙیکھو چوتھے وچ۔ فائنلی سنگت اساں نا اپݨے پہنچ چکے ہیں کتھاں، اپݨے شہر۔ تے اساں آکھے کیوں نہ سنگت کوں وی ݙسا ݙیوں۔ تے اساں اپݨے علاقے پہنچ چکے ہیں۔ فائنلی سنگت اساں نا پہنچ چکے ہیں اپݨے علاقے، تہاکوں ݙسے سے۔ تے اساں آکھے کیوں نہ سنگت نال وی ݙسا ݙیوں، ساݙی گݙی وی پہنچ آئی ہے، سامݨے ساݙے گھر وی آ ڳئے۔ چلو اساں آکھے کیوں نہ ہک سوہݨی جئی بہترین جئی ویڈیو وی اساں بݨا گھنوں تے سنگت کوں وی ݙسا گھنوں۔ تے باقی انشاءاللہ سنگت پہنچ آئے خیر خیریت نال، او وی پہنچائے۔ سنگت اے ݙسو میں مچھاں ݙینہوں ݙینہہ جیڑھا تاں کم تھی جاوے، کیا مسئلہ ہوسی؟ کوئی خوراک ݙسو ہاں سنگت، انہیں مچھیں دی کہیں کوں کوئی پئے ہوسن۔ جیڑھے پئے ہو مچھیں دی خوراک والے، چنڳا چنڳا کمنٹ دب کے ݙے ݙیوائے۔ مچھیں دا کیا ہے علاج ہے، جیڑھا وݙیاں وݙیاں تھئی ہوون، مزہ ݙیون، چس جا ہوون جیڑھا۔ میں مچھیں دا کوئی ایویں دیسی جیہاں ٹونا بتا ݙتے نا، ٹھیک ہے۔ تو باقی سنگت انشاءاللہ پہنچے ہیں۔